والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب باب الأسماء الستة المعتلة واستماع لنا وسعين ترس طيب سدستناቸው መሽሁሩ ይሄ ነው ብለናል ወደ 7 ወደ 8 የሚያደርሷቸው እንዳሉም ጠቁመናል አሁን ደግሞ ወደ 5ም ዝቅ የሚያደርጓቸው እንዳሉ ያስተምሩናል ሰውዬው والهانو ثم هانوك سادس الأسماء فاحفظ مقالي حفظ ذي الذكاء بلو مترش عليه هانن امتتوتال هان مالت تفسيروال كناية عما يستقبح التصريح باسمه سمون قلس من ناقر مياستيف ناقر سلسو عشمور نوهان مالتار وقيل عن الفرد خاصة وقيل كناية عما بملون عن الفرد مالت وقيل كناية عن الفرد خاصة يعني بصيغة التمريض نعمته የመጀመሪያው ነው ሙዕተመዱ ማለታቸው ነው በግልጽ መናገር ትንሽ የሚያስጠይፍ ከሆነ ስለሱ አሽሙር ባህን እንጠቀማለን ማለት ነው وأنكر بعض أئمة النحو إعرابه بالحروف هان بحرف متعرب إنكار أرجوال بحرف يتعرب بلوال لالو الفراءنا الزجاجي تقوم له كالو أئمة فعد الأسماء 5 دي سدستان دي سيكنس እንደሆነ 5 ናቸው بلو أسماء الخمسة المعتلة انجي الستة يبالهم ليلونا وهو محجوج بالسماع إهني على سو وهو ودا بعدنا من ملسو ضميرو كعربوش بمسماتو حجاك ومبتال يحفظ حجة على من لم يحفظ نلالا نسوه التعرب معلا بحرف التعرب لي لو دقمو ما سرجع قرب كعربوش تسمتوال سلاله يسمى يحفظ بالحفظ لا حجة سلهنا بايهن من دليلونه وإعرابه منقوصا كإعراب غد تنانت منقوص بلنا هي نقص لغوي نبي الله تنانت مجرشاو تطلو ما قبل الآخر حكما كالآخر تدرج بحركات ظاهرة أنون لا يمتعربوا ምንድነው አሉ አፍصح በحروف كما التعارب መጨረሻው ላመል ከሊሙ ተጥሎ عين الكلم እንደ ላመል ከሊማ ሆኖ بحركات ظاهرة متعارب أفصحنا وال فهذا هنوك أفصح من هذا هنوك واضح هذا مبتدا هنوك خبر الخبر مرفوع علامة رفعه من لونه ضمة ظاهرة في آخره في النون تنونيتو انتن حقيقة حكم أنتن عدلت عقيدة عدلت جن تطلو لام الكلمة نسيا منسيا هنا عندنا غد عندنا يد عندنا دم منقص هنا لغة المنقص بالله متعربوا هذا هنوك بلو عند أسماء الخمسة بواو كما رفع أفصحنا اليوم سوية بلاد وارفع بواو وانصبن بالالف وجرور بياء ما من الاسماء اصف لنا من ذاك ذو ان صحبة ابانا والفم حيث الميم منه بانا كشرط سياسكمت اب اخ حم كذاك وهن والنقص في هذا الاخير احسن ملال نقص مالت النقص اللغوي اخيرو تطلو ما قبل الاخير عند اخر هنا متعرب احسن ነው ይባላል እንጂ እንደ اسماء الخمسه بحرف አይተعربም አይባልም طيب وما ذكره الناظم صاحب المتن يا وسطال من ان هذه الاسماء معربه بالحروف እንግዲህ
في حالة الرفع بواو الرفع عليه نيابة عن الضمة في حالة النصب بألف النصب عليه نيابة عن الفتحة في حالة الجر بياء الجر عليه نيابة عن الكسر يالوت عالو هو المشهور من أقوال كثيرة بزو أبابالوች አሉ ከነዛ ከብዙ አባባሎች መሽሁሩ በحروف መተዓረቧ ነው እነዚህ 6 ስሞች አሉ እንግዲህ ሐምዑል ሐዋሚዕ የሚባል ኪታብ አላቸው ይባላል ጀላልዲን السيوطي 12 ቀውለን ዘክረው ሁሉንም አምጥተውታል ይባላል እዛ ላይ ከ12 ቀውሎች መሽሁሩ بحروف متعربانا ولنلنا والذي صححه جمع ونسب إلى سيبويه قالوا ብዙ አኢማዎች ጥሩ ነው ያሉት صحيح ነው ያሉትና ወደ ሲበወይህ የተነሰበው አባባል أنها معربة بحركات مقدرة على أحرف العلة ይሄ صحيح የሲበወይህ ነው ተብሏል بحرف ሳይሆን የምትተዓረበው በምንድነው አሉ بحركات مقدرة ነው የምትተዓረበው على أحرف العلة እንግዲህ أحرف العلة ማለት ያው جاء أبوك ስትል ዋው ላይ ዶማ ልንቀድር مررت بأبيك ስንልም ምንድን ልንቀድር ነው كسرة رأيت أباكم ላይ طيب وأتبع فيها في هذه الأسماء 6 ما قبل الآخر للآخر رفعا وجرا እንግዲህ የሆነ ጥያቄ መጣ ያንን ጥያቄ በዚህ መለሱሳቸው አሁን جاء أبوك ስንል ዋውይ ነው እያልን ነው አይደለም አቡንም አኹንም أصل من اللي هو أبوك نبر أبوك مررت بأبويك قرأ له تقرير على الزوة عليه ስለዚህ እዚህ ላይ بحركات مقدرة ሲተዓረብ ዋው ላይና ያ ላይ ለምሳሌ ያው ሐረካይቱ ግልጽ ስለማትሆን እንቀድራት كما قبل الأخير በፊት ያለው حركة لمن تكير من ጥያቄ የተነሳ ሲመስል ለምንድነው ይያሉን ለኢትባዕ ነው አሉ فأصل قام أبوك አሁንኛ ስንዓርብ ስንል قال أبوك ነው ምንለው أصل ምንድን ነበር አሉ أبوك بفتح الباء وضم الواو أبوك فضمت الباء አሁን አቡከ ስንል የضمምናት ለምንድነው لإتباع ضمة الواو أو أبوك يفنا ثم استثقلت الضمة على الواو فحذفت واو لا ያለችው ضمة بايت ለሷ ብለን ሐርከን ሲያበቃ እሷን ደግሞ ለስትثقال ምን አረግናታል وأصل مررت بأبيك بأبويك بفتح الباء وكسر الواو فكسر الباء إتباعا لكسرة الواو وحذفت كسرة الواو استثقالا فقلبت الواو عياء مالتنا لسكونها وانكسار ما قبلها وأما رأيت أباك فإن الشارح فاكين مالتاتون رأى أن فتحة الباء أصلية وليست للإتباع لأن الأصل أبوك رأيت أبوك من اللو بفتحتين ولهذا اقتصر على الرفع والجر ولا يبعد أن يقال إن فتحة الأصل حذفت والموجودة مثال عارضة للإتباع ليضطرد الباب رفعا وجرا ونصبا عن لما أدرك يتم فتحيت فتحة الإتباع ومالته أي رقم مال وهو الذي في شرح التسهيل للدماميني تسهيل ابن مالك كتاب وبلنا شرحه تاليه إمام إنه يصدق تزايلة وهو ظاهر عبارة الرضي على كل ሳቸው ፋኪህ ያሉት ኢትባዑ ወረፍዕና ጀር ላይ ብቻ ነው ፈትህ ላይ ያለችው ነስብ ላይ ያመጣችው ፈትሃ ማቀበል الأخير ባው ላይ ያለችው ምንድናት ይያሉ ነው አስሏም መፍቱሃ ስለሆነች ኢትባዕ የለም እዛ ላይ የሚል መልስ አስቀመጡ طيب
وقول الناظم في قول كل عالم وراوي وستة ترفعها بالواو في قول كل عالم وراوي ين مالته صاحب المد فيه نظر أبابالو لا تنش استيات علنا لمن إذ مقتضى كلامه إذ انقدي بزو وتالي تعليليات هنا اللي بلنا ظرفيا جمتوانهن يا أبابالو يسفردوا أن هذه الأحرف هي الإعراب في كل قول عندك مساچو نازمون عبارة عكس أرجوتال بلو ملوالو على كل الأحوال في قول كل عالم منا هذا تساچو عكس اللوم بزاو باللبت ነው የፈሰሩ የሚያስፈልገው في قول كل عالم وراوي متنم ላይ እንዳሳለፍ ነው خلاف የለበትም ማለት ነው የሚያስይዘው أسماء الخمسة ላይ ደግሞ ስንት ቀውል አለ ብለናል ቅድም ወደ 12 ቀውል ተዘክሯል ብለናል እና እሳቸው في قول كل عالم وراوي نظر አለበት አባባሉ ትንሽ انتقاد አድርገውታል ነው አባባሉ ከዛ በኋላ እነዛሁን اسماء الخمسة ወይም اسماء الستة ምንድነው ብለናል በዋው ይረፈዓሉ ባሊፍ ይነሰባሉ በያ ይጀረራሉ እነዚህ አህሩፎች ምንድነው የሚባሉት ለሚለው ሊነግሩን ነው ምን ተብለው እንደሚጠሩ والواو والياء جميعا والالف هي حروف الاعتلال المكتنف نعم هن هي هن ይቻላል ይሄ ዶሚር الجماعه ልናረጋት እንችላለን هن حروف الاعتلال المكتنف هي حروف الاعتلال المكتنف እንግዲህ ቤቱ هنና هي ወዝኑ ይለያያል ባይሆን ይሄ እንግዲህ ከማን በህር እንደሆነች ያሳልፈናል እሱ ላይ ብዙ ነገሮች ስለሚመጡ ሽዕር አይደለም የሚያሉ አሉ على الصحيح رجل شعر ነው ችግር የለውም ይሄና ሁና ንስኽ አድርገን ይዘዋል أشار إلى أن هذه الأحرف شار الناظم مالتاቸው ነው እነዚህ أحرفዎች التي جعلت علامة للإعراب تسمى أحرف العلة ስለዚህ علامة الإعراب في الأسماء الستة يتدرجوا أحرفዎች حروف العلة تبلو يتطرالሉ لمن حروف العلة تبالو لملو وسميت بذلك أحرف العلة تبلو يتطراچበት ምክንያት لأن من شأنها أن ينقلب بعضها إلى بعض እነዚህ ሶስት ሐርፎች መገለባበጥ ነው ጸባያቸው አሉ وحقيقة العلة تغير الشيء عن حاله إلا مالتم ከነበረበት ጸባው መቀየር ማለት ነው የኢላ ተፍሲሩ ስለዚህ ነዝም ስለሚገለባበጡ أحرف العلة የተባሉት ለዛ ነው አሉ وتسمى أيضا أحرف مد ولين أحرف المدنا أحرف اللين تبلوم يتطرالو ينعت في العام على الخاص ይላሉ لين بمد ላይ مع الطف ስለዚህ حرف المد ብለን ከጠራነው አንድን حرف لين ነው حرف اللينም ነው حرف اللين ካልነው ግን مد ሊሆንም ይችላል ላይሆንም ይችላል طيب لما فيها من اللين مع الامتداد أحرف المد واللين የምትባለው ደግሞ ሊንና امتداد ጋር ሊንነት ስላለባት ነው አሉ فإن كان حركة ما قبلها ليس من جنسها كالصابفيت የሚመጣው حركة እሷን የሚገጥማት የሷ ጎሳ ካልሆነ سميت أحرف لين لا مد من ተብላ ትጠራለች أحرف اللين ነው የምትባለው هذا في الواو والياء لمثال ان فرعون مثلنا الكون بفيت فرعون غرنيق اخشينا خوف عين እነዛው ያልኳቸው ከሊማቶች ያሉ ዋዎችና ያዎች ምን ይባላሉ ሊኖች ናቸው ግን ምን አይባሉ መድ አይደሉ
طيب وأما الألف فحرف مد أبدا حرف المدنات هو الجزم لأن ما قبلها لا يكون إلا مفتوحا من جنس حركتها من جنسها كهون كالصعب في الله حركة حرف المد حرف اللين مبالال بلنا طيب وسماها مكتنفة لكونها إلى جانب حرف سابق لها وكنف الشيء جانبه كنف مالت ጎን ማለት ነው እነዚህ ሐርፎችም በአብዛኛው ከሳቸው በፊት ሌላ ሐርፍ መጥቶ እነሱ ጠጋ ብለው በጎን ስለሚሆኑ ሙክተኒፍ ብሎ የጠራው ለዛ ነው أو لكونها مكتنفة للحركات المقدرة ወይ ደግሞ ሌላ ሁለተኛ አማራጭ ሙክተኒፍ ብሎ የጠራው እንግዲህ በሐረካት ሙቀደራ ነው የሚተዓረበው የሚሉ ስላሉ ጀምዑ من الائمه ይሄን አባባል ሶሂህ ነው ብለው ወደ ሲበወይም ነስበውታል ብለናል ስለዚህ ለዛ ለሚቀደሩት ሐረካዎች ደግሞ ሙክተኒፋ ስለሆነች ነው فيكون فيه ሙክተኒፋ ለው ላይ ይገኛል አሉ ኢማኡ الى القول መጠቆም ይገኝበታል የአውማአ መስደር ነው ኢማ እንግዲህ አውማአ ማለት ምን ማለት ነው እንደዚህ ተጠቀሰ ማለት ነው በሂስም ከሆነ በአባባልም ኢማ ይኖር ስለዚህ ኢውማ ይሆናል መስደሩ ሊስኩን አንክሳሪ ما قبلها ተቀየርና ቀድም እንዳልነው بعضها من بعد ምን ይሆናል ብለናል ቀያየራል ኢውማ የነበረው ኢማ እና መጠቆም አለበት አሉ الى القول بان هذه الاسماء معربة بحركات مقدرة ሁለተኛው ሙክተኒፋ ብሎ የጠራት ለሚቀደሩት ሐረካዎች ተጎራባች ስለሆነ ነው ብለን ከፈሰር بحركات مقدرة ትተዓረባለች ወደሚለው ቀውል መጠቆም አለበት ይሄን አሉ እንግዲህ ሻሪሑ ካሉ ምንም ማለት አይቻልም እሳቸው في قولي من بلو ناس كمتوت ما صاحب المتن في قول كل عالم وراوي اذا አባባሉ ነظر አለበት ብለው ተህሊል አድርገው ነበር ያለፉት ቅድም አሁን እንደገና ወደ ሌላ ሽብህ ተናቁድ ይመስላል በማለት የሚያልሉ ይኖራሉ المهم ይሄንን አሉ طيب بحركات مقدرة يتعربچው ደግሞ ለምንድነው ለሚለው ኢላ ያመጣሉ معربة بحركات مقدرة لماذا لأن الإعراب زائد على ماهية الكلمة إعراب የሚባለው ነገር ከከሊማይቱ ከዛቷ የጨመረ ነገር ነው አሉ وهذه الأحرف ليست زوائد بحركات مقدرة يتعربችበት ይላል አሁን ስንል ደግሞ ጃቡከ رأيت أباك مررت بأبيك ስንል እነዛ አህሩፎች ከከሊማው የጨመሩ ሳይሆኑ وإنما هي أصلية أصليات لامل كلمات ስለሆኑ እነሱ ላይ ተቀድሮ እንጂ እነሱ ራሳቸው ኢዕራብ አይደሉም ወደ ማለት በሐረካት ሙቀደራ ነው የሚተዓረቡት ወደ ማለት መጥቀስ ይኖርበታል ሙክተኒፍ ያለውን በሁለተኛው አባባል ከፈሰርናሉ ወደ ሌላ ደግሞ ሁክም ልንገባ ነው ባቡን ፊል እስም المنقوص እንግዲህ ወደ ብዙ ይከፈላል ብለናል ስም አሁን ደግሞ ወደ ምንና ወደ ምን ሊከፍሉልን ነው መንቁስ ሌላ ደግሞ መቅሱር የሚባል ደግሞ አለ ያعرፉልናል ልብ ብሎ መያዝ والياء في القاضي وفي المستشري ساكنة في رفعها والجر ويفتح الياء وتفتح ميتالال إذا ما نصب نحو لقيت القاضي المهذبة قالوا ግዳውን ባጭሩ ሊያስተምሩን የፈለጉት የመንቁስ የሚባለው ታሪኩን ያመጣሉ ብለናል ሻሪፍ መንቁስ የሚባል ስም ማዕሪፋ ከሆነ በአልም ቢሆን በኢዳፋ ምን ይደረጋል ማለት ነው የፈለጉት ረፍዕና ጀር ላይ ከስራንና ضمان ያ ስለማይተቀበል ለስቲፍቃል ضمانና ከስራ ይቀደራል منصوب كهنا فتحيت لخفتها تظهر علتي
علامة الإعراب تكون ظاهرة كما تقدم فالرفع ضم آخر الحروف ملون سابرار تنقر والشارح الزالة إن داس علفنا علامة الإعراب ظاهرات هنالك ومقدرة مقدرة هنالك وذلك في الاسم والفعل المعتل في الاسم والفعل بلو سابقا المعتلين بلو ترون المعتل أي كل منهما لنلنا سمم فعل معتل كهنو علامة الإعراب من هنا يقدر الله والاسم قسمان صحيح ومعتل وده صحيحنا وده معتل يكفلا لا لسم سبال والمعتل قسمان مقصور وسيأتي مثال أو كرحنا أو كحينا أو كحصاي مثال المتن ومنقوص وهو ليعرف لنا انغدي منقوص የሚባለውን ምንድን ብለው ሊያርፉት ነው كل اسم ስም ያልሆነ ይወጣል فعلنا النحر نرمي النفي ይወጣሉ كل اسم በሚለው معرب ደግሞ ይሄ ሌላ ያወጣልናል እና الذين اسمه ነው مبني ነው آخره ياء خفيفة لازمة قبلها كسرة እንግዲህ ይሄን ሸርጥ ያሟላ ምን ተብሎ ይጠራል መንቁስ ተብሎ ይጠራል كالقاضي مثال شرط ላሟላ ቃዲ ያለውን ይመስል እንግዲህ ያኢቱ ተዋው የተገለበጠችን ብትሆን አስልያም ብትሆን ችግር የለውም ቃዲ ላይ አስልያናት እነ ዳዒ ላይ ዋውይ ስለሆነ ዳዒ ላይ ያለችው ያ ምንድናት ይላሉ መቅሉበቱን عن الواو طيب وسمي منقوصا ሁለት ኢላ ይذكራሉ ልብበሉ መንቁስ ተብሎ የተጠራው ለምንድን ነው لأنه يحذف آخره للتنوين እንግዲህ ነኪራ ሆኖ مرفوع ከሆነና مجرور ከሆነ ምን ይሆናል آخሩ ይጣላል طيب ለዛ ነው አሉ كداع ومرتق ሁለት ምሳሌ ያመጡበት አሁን ቅድም ላልነው ሊሆን ይችላል ያኢቱ አስልያም ብትሆን ሙርተቂ ላይ ያለችውን ያ ይመስል ይላል منقلب عن غيرها ብትሆን نعم ዳዒ ላይ ያለችውን ይመስል እንደገና ሱላሲይም ቢሆን ከዛም በላይ ቢሆን ዳዒ ከሱላሲይ ነው መስጉነቱ ሙርተቂ ይበልጣል ከሱላሲ ለዚህ ነው አሉ مرفوعና مجرور ሆኖ ነኪራ ሆኖ ሲነወን حرف الآخر መጨረሻው ስለሚጣል መንቁስ ማለት ጎደሎ ያጎደሉት ማለት ነው أو لأنه نقص منه بعض الحركات من بلنا قدموا له في حالة الرفع والجر معرفة كهنا بعلم بهم بإضافة من نقدرالن بلنا دمانا كسرة قدلوا السلاي قلت علىهم فتحة بالشانات قلت متونو لزهم نو يالو علوالو وحكمه حكم المنقوص أن ياءه ساكنة رفعا وجرا እንግዲህ منصوب بنزع الخافض መሆንም ይቻላል ظرف ነው على تقدير المضاف ብለው ሐል ያረጋሉ ሁለት ስለሚያደርስ የኛው አንደኛ ብቻ ነው منصوب بنزع الخافض ብንለውም አቅረብ ይሆናል إن كان معرفة የሚሆነው معرفة ከሆነ والضمة والكسرة مقدرتان عليها على الياء المحذوفة سواء كان معرفا بأل كجاء القاضي والمستشري እንግዲህ ግልጽ ነው ፋይል ነው ቃዲ ضم مقدرة لاستثقال مستشرين بفاعل معروف معطوف ነው ومررت بالقاضي والمستشري أو بالإضافة سواء كان معرفا بالإضافة منه كجاء قاضي مكة ومررت بقاضي طيبة الذي جاء فعل ماضي قاضي مفاعل مرفوع علامة رفعه ضمة قدر على الأخير منع من ذريها الاستثقال قاضي مضاف مكة مضاف إليه علامة جر الفتح نيابة وديت تندمي ما لا ينصري
بقادي على ولا يدقمو من نقدرالن كسرة وإنما قدرتا لاستثقالهما على الياء المنكسر ما قبلها منكسر هو نصا ساكن هو نجياء لاي كبدت اللاتشونا ضماننا كسرا وأما في حالة النصب فالفتحة ظاهرة على الياء للخفة فتحة انجدي مجرد فتحة خفيف هنا أفهم مكفت بتشانو ليلا يسفلقه ملال إيه ضمة مبالو نقر اندي ما الشفتين يسفلقوال جر مبالو من جرار الشفتين يسفلقوال سلزه فقال الله شو كسرانا ضمة طيب كما مثل به الناظم لقيت القاضية نقدي مفعول به نو لقيت فعل فاعل نو القاضية مفعول به منصوب علامة نصبه وتعظم ظاهران من لو كما مثل به مال ومنه نحو فليدعو ناديه فليدعو فعل فاعل نو كلامه العمل أمرنات فاسكر ما تسكن عليه لنا البمن يا لسكن كم تقول يدعو بلام الأمر مجزوم نو حذف حرف الإلا نو بلنا فاعله ألا وهو أبو جهل ناديه مفعول به منصوب معرفة بإضافة بهن بقال عندنا بلنا أجيبوا داعي الله سلاهن أجيبوا فعلنا فاعلنا داعية مفعول به ظهرت فيه الفتحة سلذه لتم لا يساتشوا يامطوا من القرآن بإضافة يتعرفتنا ونلال طيب فإن كان نكرة فقد أشار إليه بقوله إيه منقص نكرة كهنا حكم ودفت لوت بيت لاين ويالوال ونون المنكر المنقوص في رفعه وجره خصوصا مثل لا يالنا والله ونم ياوي بالا سلذي في رفعه وجره خصوصا مالك مع حذف آخره نوم النلو انجي نكرة كهنا منصوب من أيهن مالت هذا أي نون مالت هذا ينون ألز منصوب من نونه كاملا يائت متى مجرورنا مرفوع جن تطلع ودقة نون ونون المنكر المنقوص واحذف آخره من واويتوس ك معطوفو ورق الله يبلن نقدر الله نميلو سوچ ينورالو طيب يعني أن المنقوص إذا كان نكرة كهنا له منقوص يهونوس بأن خلا من ألو الإضافة منقوص ميهون انتنميو نكرة ميهونو انجدي وي على القباتشبتم إضافة مضاف مال هنا دخله التنوين أي تنوين التمكين في حالة رفعه وجره في رفعه وجره يالن ووجب حينئذ حذف يائه لالتقاء الساكنين ولت ساكنوች ስለሚገናኙ የመጨረሻው حرف من ይሆናል في حالة الرفع والجر يورقال منقوص ያስባለውም ይሄ ነው ብለናል ቅድም طيب وإبقاء ما قبلها مكسورا وجب بلن من دنالنا ووجب حينئذ حذف إبقاء بحذفنا من تعاطفه وإبقاء ما قبلها ما قبل الياء المحذوفة مكسورا ليدل عليها يتطالچو يعنات بلو اندي مرا مكسور هنا ماسقرتو ግድላል አሉ مثاله تقول هذا مشتر مخادع بسكون ميتشالا وافزع إلى حام حماه مانع سنل እንግዲህ ዛ مبتدا ናት مشترين ምንድነው ኢራቡ ላይ እንዳሳለፍነው خبر ነው መጅሩር እንዳን ስለዚህ ቁርአን ላይ የሆነ አሁን አላስታውሰውም አልሙሂም እንደዚህ መንቁስ በሆነ ስም ላይ መርፉዕ ስም ተዓጥፉ መጥቶ ብዙ ሰዎች
አስቸግሯቸው በማን ላይ ነው ከሱ በፊት ያለፈው መጅሩር ነው በማን ላይ ተዓጥፎ ነው የተረፈው ብዙ እሽካል ፈጥሮባቸው ነበር ይባላል እንግዲህ አያውን የሁክሙን እየተማርን ነው ባሕስ አድርጎ መድረስ ነው እንደዛ አለ ቁርአን ላይ እንትን ምንድነው መንቁስ መርፉዕ ሆኖ ያው ተጥላ ማለት ነው ያይቱ ከሱ ማዕጡፍ عليه መርፉዕ ሆኖ የመጣበት አያ አለ هذا مشتر مرفوع ነው ያልን ነው وفزع الى حام وفزع الى حام ቺ علامه جره كسرة ظاهرة ልንል አንችልም ምክንያቱም አኺሪቱ የለችም ይያልን ይሄ ሚሙ ማቀበለ الآخر ስለዚህ علامة جره ምንድነው ነው የምንለው الياء الكسرة المقدرة على الياء المحذوفة لالتقاء الساكنين منع من ظهورها طيب الاستثقال فمشتري الناظم في مثال الناظم أصله مشتري بالتنوين يائت لاي ضمتين امتتن مشتري هذا مشتري نبر حذفت الضمة للاستثقال يا انجدي ضمة مشكم سلما تشيل ضميت للاستثقال تعالنات كذا بهلا من تكست عند حرف حركة مجرد ما صلبته الحركة سكننا ميونو كحركة بهلا ليلا من يلم سكننا ميون سلذي تنوين سنعرف نون من بلانتا ساكنة تلحق آخر الاسم لفظا لا خطا سلذي الصام سكنات يايتم سكون هونج ولد ساكن مقرات አይቻል سلذي ضميت لثقل من الياء قالنات يايتو لالتقاء الساكنين ودقج فصار مشتر فرفعه بضمة مقدرة على الياء المحذوفة طيب الزالين نوال وكذا حام في مثال الناظم أصله حامي بالتنوين وفزع بلو من النال إلى حامي نبر بحكاية أصله بلا مبتدا رجنو نبر حاميون عن اللم مكنايتهم يا شرحوا يالوت يا متنون سلونا حكاية حامين إلى حاميين نبر حذفت الكسرة حاميين قالوا ثم الياء كذلك لك مشتري الله إندالنو لاستثقال كسريت تطالي لالتقاء الساكنين يائت تطلع إلى حام هنا فصار حام فجره بكسرة مقدرة على الياء المحذوفة وأما نصبه منقص هنا ومنكر هنا نصبه فترد فيه الياء يائت تملسالች አሉ እንግዲህ አስሉ ይሄ ረፍዕ የሚባለው ነገር ኢዕራብ ላይ ስናመጣ ምንድነው ነው የምንለው ረፍዕ የሚባለው ኢዕራቡል ዑመድ የዑምዳዎች ምንድነው ኢዕራብ ስለሆነ እዛ ረፍዑ ላይ መጣሏ አስል ላይ እንደ አስል አድርጎት ነስብ ላይ ትመለሳለች እያሉ ነው እንጂ ነስብ ላይ ነስብ ሌላ ለፍዝ ነው መንሱብም ሌላ ነው ሚሳሉ የመንሱቡ የመርፉዑም ምንድነው ሌላ ሚሳል ነው ግን ያኛው ዑምዳ ስለሆነ ጀርም በዛው ላይ ስለሆነ ሁክሙ እነሱ ላይ መጣሏን እንደ አስል አድርጎት ነው ፈቱረዱ ማለታቸው ፈቱረዱ فيه الياء وينصب منونا نحو لم أكن قاضيا تلال لم أكن قاضيا እንግዲህ ካነ ወደፊት ይመጣልናል ስም ይረፋል خبر ምን ያረጋል ይነስባል አሁን አኩን ውስጥ አና ለስሟ ቃዲያን ያኩን ስም ሆኖ ተነሰበ علامه نصبه فتحه ظاهره ومنه قول الله سبحانه وتعالى انه كان عاليا من المسرفين انه كان عاليا كان ውስጥ ሆአለ ስሟ عاليا خبره ስለዛሁን ከዚህ كحلاቸው كشارح من الردة ونون المنكر المنقوص في رفعه وجره خصوصا مالتاቸው تنوين مقيد ነው በምንድን
بحذف آخره آخر بمتالو مقيد هنا مالت انجي منصوب منكر هنا منصوب تنوين أيقبه مالت أيدلم وهكذا تفعل في ياء الشجي وكل ياء بعد مكسور تجي هذا إذا ما وردت مخففة فافهمه عني فهم صافي المعرفة وقتو يتران سوية الردات كان يتردى عند تاكلاكل مالتاچون يعني به بس هم بابال من مالت فلقوا الناظم قالوا أنك تفعل مثل ما تقدم في القاضي والمستشري في ياء الشجي وشبهه من كل اسم معرب آخره ياء خفيفة لازمة قبلها كسرة كالداعي والجاني ስለዚህ በእነዚህ ሁሉ ላይ እነሸጅም ሌሎችም እንደዚሁ አሁን ያሳለፍነውን ሁክም ነው የምታረገው አሉ فما كان معرفة سواء كان بالإضافة بلنا أبقيت ياءه ساكنة رفعا وجرا وفتحتها نصبا ما نيوم بهون منقص كهون وما كان نكرة نونته وحذفت ياءه رفعا وجرا وأثبتها أي الياء مفتوحة نصبا يزان حكم يكاتة كهونا يزان شروط يعمال قويدوش كهونا حكمه يهونه طيب انجي قاضينا مستشري ميلوت كلماتوች ብቻ አይደሉም ይሄንን حكم የሚይዙት ለማለት ፈልገው ነው ይላሉ وهكذا تفعل في الشجي ማለታቸው طيب بخلاف ما آخره ياء مشددة لببالو እንግዲህ هذا إذا ما وردت منالو مخففة ማለት ሳኪና ማለት ነው ስሙ መጨረሻው ላይ ያ ሸዲድ ሙሸደዳ የሆነች ከሆነች ያለችው ሐርፍ እቺ መሸደዷ ቁዋ ይሰጣታል እንግዲህ ሁለት ሐርፍ ሁለቱም ያ ናቸው ግን ሁለት ሲሆኑ ታንዳንበሳ ሁለት ኮሳሳ ይላሉ በእኛ አካባቢ ሚሳል ታንዳንበሳ ሁለት ኮሳሳ ምን ማለት ነው ኮሳሳ እነሱ ያውቁታል አልሙሂም ሁለት ሲሆኑ ቁዋ ያገኛሉ ቁዋ ሲያገኙ ሐረካ የመሸከም አቅም አላቸው እንደዛ ከሆነ نعاملها معاملة الحرف الصحيح ምንድነው የምናደርጋት تظهر فيها جميع الحركات ضمانم كسرانم تقبلاله يلون مشدده كونه بخلاف ما آخره ياء مشددة أو ساكن ما قبلها أو ياء ساكن ما قبلها مالتنا ወይ ደግሞ مشددة አልነበረችም ከሱ በፊት ከያኢቱ በፊት ያለው حرف ساكن ከሆነ ይሄም ለሷ ቁዋ ይሰጣታል نحو كرسي وضبي كرسي ለመጀመሪያው مثال እንግዲህ በኩርሲይ ወዝን የመጡ ስሞች በሙሉ ሙዕተሎች አይባሉ መንቁሶችም አይባሉ ሙዓመላቸው ሙዓመለተ الصحيح ነው ضبي ይሄ እንግዲህ የጫካ ወይ የሜዳ ፍየል ሰሳ ብለው የሚፈስሩ አሉ ፌቆ ብለው የሚፈስሩም ይኖራሉ አልሙሂም የሜዳ ፍየል ነው እሱ ضبي ስትል ከያው በፊት ያለው ባው ምን ሆነ سكون هنا ይሄ سكون መሆኑ ለሷ ቁዋ ስለሚሰጣት تتحمل جميع الحركات للن فإنه يجرى مجرى الصحيح في الإعراب يجري مجرى الصحيح يا سيدال ግን ዋናው ሰዎች ስለሆኑ የሚያደርጉት يجرى مجرى الصحيح في الإعراب تقول هذا كرسي وضبي بإظهار الضمة فيهما ورأيت كرسيا وضبيا እንግዲህ للاتيان بالامثله كلها ነው እንጂ መንቁስም ሁክሙ እንደዚሁን في حاله النصب መንቁስም እንደነው የሚሆነው ከዚህ ይለያል አይለይም ሁለቱንም ወይንም ሶስቱንም አምሳላዎች ለመሙላት ነው እንጂ እዚህ ላይ ይለያል ማለት አይደለም ይሄን ومررت بكرسي وضبي ያን ነው የምንለው አሉ ስለዚህ አንዳንድ ኢላሎች እንግዲህ ሌላ ቦታ ላይ ኪታብ ሳንይዝ ምናምን ልንቃራ ወይም ደግሞ እናቀራለን ብለን ልንል እንችላለን የሚዘከሩ ነገሮችን ቀላሎችን በቃል መሰምደድ ነው
كبد የሚሉትን ደግሞ كتاب ገዝቶ መያዝ الكتب متوفرة نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله